بلوچستان کو، شہدائے بلوچستان کو۔ شرپمندیں چاروکاں، شما چارگا ئے گدر ایشیا پوائنٹ ءَ چہ تربت ءَ، انوئے تربت ءَ براہ راست ما شمارا پیش دارگاں کہ یک ریلی، یک روانکے درآگاں کہ اسلام آباد ءَ چہ ہما کہ یک روانکے، یک ریلی کہ چہ اسلام آباد ءَ کہ آئیدا کہ بلوچاں سرا لٹ ءُ کٹ کنگ بیتا، آئی ءَ مرچی ادا اتکا ادا، ادا زالبول ءُ ادا مردینانی یک بلاہیں تعدادے ادا مرچی تربت ءَ دومی روچے ادا شٹر ڈاؤن ہڑتال ایں۔ شٹر ڈاؤن ہڑتال چہ او دومی روچی مرچی ادا یک ریلی، یک روانکے بھی ادا کشگ بیگا ایں۔ ادا شما انو گندگا ئے کہ ادا شہید فدا چوک ءِ سرا اے ریلی، روانک ادا چہ در آگا ایں۔ ایشی بارے روٹ پدا کجا روت، ہر جگہ کہ روٹ ایشی روانک روگا بھی ما شمارا اپڈیٹ کنان باں، کون کون علاقہ چہ روان ءُ کجا روت، ایدا ختم بی۔ اسلام آباد پولیس کی غنڈہ گردی۔ اسلام آباد پولیس کی غنڈہ گردی۔ اے روانک ءِ توکا ادا گونڈیں چک ادا بھی گون انگو۔ ریاستی اداروں کی غنڈہ گردی۔ ریاستی اداروں کی غنڈہ گردی۔ بلوچستان میں ریلی کہ مرچی ادا تربت ءَ دومی روچیں کہ ادا شٹر ڈاؤن ہڑتال ایں کہ بازار پریں، بازار ءُ کارگس پریں بنداں، مرچی ادا دومی روچے کہ ادا بازار ءَ مرچی دومی روچے ادا بازار ءَ شٹر ڈاؤن ہڑتال ایں، بازار بندے پرے ءَ۔ اور دومی روچ ادا مرچی ریلی روانک در کنگ بوتگ کہ ادا شما ما زالبول اپیدہ اور دومی سائیڈ کہ ما ادا گندگاں کہ مردینانی یک بلاہیں تعداد۔ غریبوں کا ساتھ چاہیے۔ ہمارے ساتھ چلو۔ غریبوں کا ساتھ چاہیے۔ منی براسا یک عرضی گوش دارے، من بی پی عوامی اسدی پارٹی مردمے بوتگوں۔ اے دومی سائیڈ کہ اسٹوڈنٹ حق تحریک ءُ دگہ گون انگو۔ ادا اے ریلی توکا گون انگو۔ اور اے سائیڈ کہ ما شمارا پیش دار کہ زالبولانی یک بلاہیں تعدادی آئی توکا اسٹوڈنٹ اور گونڈے چک اور کماش بھی اے ریلی توکا گون انگو۔ اے ریلی انو شہید فدا چوکا چی ادا اوشتاتا ءُ شہید فدا چوکا چی ادا اسٹارٹ بوگن ریلی۔ اور مرچی انچو شرف مندیں چاروکاں کہ دومی روچیں ادا تربت بازارا شٹر ڈاؤن ہڑتال ایں اور بازار بند ایں۔ اور ادا پہیہ جام بھی ہڑتال بوتا کہ ہما چوکانی سرا، مین چوکانی سرا ادا باقاعدہ روڈ بند کنگ بوتگاں اور مرچی ادا ٹریفک نظام بھی سک باز کم ایں کہ تربت ءَ ٹریفک ءِ گاڑیانی آمد و رفت نیست تربت بازار ءَ۔ اور تربت بازار کہ مرچی دومی روچی کہ مرچی تربت بازار بند ایں، ہڑتال بوگا ایں ادا۔ اور مرچی اور دومی روچی ادا کہ متواتر اور زی بھی یک ریلی روانکے ادا چہ شہید فدا چوکا چہ دراتک و زور بازار و زور بازار چہ دشتی بازار، دشتی بازار چہ ملائی بازار، ملائی بازار چہ کورک ملک آباد و چسر و آشو ایئرپورٹ چوکا چہ ایدا اینڈ بو، ایدا ایشا دھرنا دات و ادا مخلوقاں ایدا تقریر کو۔ مرچی ما ادا ورے اشتاتگاں چگی ریلی ورے، اے ریلی کوام روٹ ءَ روت یا کوام کوام ایریا چہ گوزی اور شما چاران بے کہ ہما ایریا گوزان بی ہما روٹ ءَ کہ ما شمارا گوشان باں۔ اے لانگ مارچ کہ مئے ادا مکران ءَ چہ دراتکا تا شہید اسلام آباد ءَ سر بوتا۔ بلے اسلام آباد ءِ پولیس ءَ بانک مھرنگ ءُ آئی ءِ ہمراہانی سرا ہنچو کہ کماش، پیرزالیں مات ءُ آ دگہ مات ءُ گوھار گون بوتگاں، آہانی سرا لٹ ءُ کٹ کتا۔ ما ہمے ہلاپا مرچی روانکے چہ کیچ ءَ کشتگ۔ ما لوٹیں کہ مئے اے روانک یک پر ایمنیں روانکے بہ بی۔ بانک مھرنگ کہ بلوچستان ءِ چیدگ انت، بلوچانی چیدگ انت کہ آئی ءِ سرا اسلام آباد پولیس ءَ لٹ ءُ کٹ کتا۔ مرچی مارا شمارا بلوچ قوم ءَ، بلوچانا وتی چم پچ کنگی انت، آواز چست کنگی انت۔ اے ظلم ءُ زوراکانی ہلاپا اسلام آباد ءِ پولیس، تو روے گوشے ڈاکٹر مھرنگ ءَ کہ تو دہشت گردی ئے، دہشت گرد تو ئے۔ دہشت گرد تو ئے کہ تو کائے مئے نسل کشی ءَ کنے۔ دہشت گرد تو ئے کہ تو مئے گونڈوانا برے گار ءُ بیگواہ کنے۔ ہو پدا آیاں فیک انکاؤنٹر ءِ نام ءَ کشے۔ ہو آہانی لاش ءَ جنگل ءُ گیابان ءَ چگل دیئے۔ تو چی گوشے؟ من چنچو وھدا تک خاموش بیں؟ تو چی گوشے؟ تو کریمہ ءَ کینیڈا ءَ بے تواری ءَ کشے؟ مارا سرپدی نبی، ما زاناں نزانیں کہ تو کیا کشتہ؟ اے ہمے ریاستی، ہمے دلالاں کہ مرچی مئے سرا ظلم ءُ زوراکی کنگا ہاں۔ بلوچ، مرچی ہوش بکنے۔ شمارا خاموش بوگی نہیں۔ شمارا اے علاقہ درآہگی۔ ہنچو کہ گندے بالاچ فیک انکاؤنٹر کشت ءُ چگل دات ءُ شہید کت۔ ہنچو شمے چک ءَ یک یک ءَ کشاں۔ ہنچو گیابان ءُ جنگلاں دور دیگی۔ نوں خاموش بوگی نہیں۔ بلوچ ترا پاد آہگی۔ ترا ظلم سگگی نہیں۔ تو ڈاکٹر مھرنگ ءِ وڑیں مردمے ءِ سرا یک انچیں بلوچستان ءِ یک انچیں چیدگے کہ آ سردیانی سرا دو دو ماہ، سے سے ماہ آئی سردی ءِ سرا گوستا۔ آئی ءَ وتی بارہ ءَ نہ سوچتا۔ آئی ءَ گوشتانکے توکا گوشی، وھدے کہ من وتی پت ءِ قبر ءِ سرا شتگاں، گڑا ما اے ہبر جست کتا آئی ءَ را کہ منا اے گوشت ترا ہمے بلوچ قوم چیا دیما آتکا؟ منا نہ کرے تو۔ بلوچ تیرے خون سے، بلوچ تیرے خون سے۔ بغیر میڈیا سنگتاں کو دستبندی کہ آ پشتا برو آ۔ میڈیا سنگت دیما بباں، بغیر میڈیا سنگت پشتا برو آ، ریلی آوار بباں گو۔ میڈیا سنگت، خاص کر میڈیا سنگت دیما بیایا، آدگہ سنگتاں کو دستبندی ہے، پلیز۔ گوں سنگتاں دستبندی، پلیز۔ ریلی چرا چرا پیاچ بی۔ تم کس کے بالاچ؟ تم کس کے بالاچ مانو گے؟ خاص کر گوں سنگتاں دستبندی ہے۔ میڈیا سنگت چیزا، آدگہ سنگت۔ فوراً دست ما دست بہ شتری، لین شمی نہ کشی۔ دست ما دست بہ شتری، شمی لین نہ کشی۔ کوشش کرے ہر کسی ڈرنا پیچھے ڈال دیے۔ بلوچ نسل کشی۔ شکل میں، کریمہ کی شکل میں، کریمہ کی شکل میں، ماہ رنگ کی شکل میں۔ یہ جنرل کرنل، یہ جنرل کرنل، یہ ایف سی والے، یہ ایف سی والے، یہ سپنی والے، سپنی والے، ایف سی والے، یہ تیار، یہ ڈیتھ اسکواڈ والے، یہ پارلیمنٹ والے، یہ پارلیمنٹ والے۔ جو ریاست کا عیار ہے، جو ریاست کا عیار ہے، جو پارلیمنٹ کا عیار ہے، جو پارلیمنٹ کا عیار ہے۔ من گوشاں بس مرے، بس مرے، شما گوشے بس مرے۔ بس متورے، بس متورے، بس متورے، بس متورے، بس متورے، بس متورے، بس متورے۔ یہ جو دہشت گردی ہے، یہ جو افراتفری ہے، یہ جنرل کرنل، یہ جنرل کرنل، یہ ٹوپی والے، بلوچ نسل کشی، بلوچ نسل کشی۔ یہ جنرل